جان، او امان اللہ جان، گوش دار براس نی صاحب داد بیگام چوان گوش دار ترا اللہ یہ تاج نہ کرتا۔ یہ سال، یہ الیکشن یک صاحب کن پل و بہارے، 5 سال درکے، 5 سال زیان بی چمے درختے یا بری کسے وا کسے آئرا وارت نہ کن۔ مگر مہربانی کنے شما کونگین کسن خسا والے یعنی سخی بوتگے، سخیان اللہ تعالی قیامت روچا بہ بہشتا سخی دیما رون، شہید کہ وتی مالء سرا قربانی دین، شہید شاوان دیما کسے سخی رو پچے وا، یعنی آوانی جان، مال، ہر روچ سخی گریج کرتا، ہر روچ آوان قربانی داتا۔ او امان اللہ صاحب، او سخی جان زاگ، گھبرائینگ مبئے۔ یہ 5 سال یک درخت پل کن برے رچن دوارگ اللہ تعالی تو کرتا بیتی دستا دن۔ تی سخی گری، تی نام و توار دنیا مچ کانکشان برو پدی بئے۔ مگر شمئے نام و توار زیان نبی۔ آ رزق و عزت کہ اللہ داتا پرے اوٹ و الیکشنا نبی۔ یہ ترا اتفاق، وتی اتفاق آ۔ یک جکرے تلا کبھی یعنی بلا مقابلہ شمارا طاقت داتا۔ وت سخی شکر احتاج جمنے تلا شمارا رزق دن۔ مگر وتی خسا جتا مکرے۔ بد خسائی کو۔ اے رنگ یہ پنچ لنکو کا یک جیش کنے خیلی دور نہ بین تن کہ مسندر۔ ہمیرا مثال یہ لنکوکانی۔ یکے لنکوک چی ہے کم بدبخت۔ مگہ وترا یک جگریت انشاءاللہ و انشاءاللہ اللہ دیما ہم روسیا نہ بیت۔ اے دنیا اللہ شمارا مشنام کن۔